سلام زخبركم تخاتلتنا بحفشة أفكار تقدم بشكلتا دما بفلاي أبزازلخمو سلام نعخم يخون نتور دي فرانس زملكت أبن تعزبتاتنا ناب ساعات وكان أقرب لكم زي مقالنا يقريت عند حتتنا كاب ساعات زجميرنا كنت أبن تعزبتاتنا نفس وكف مدرخ أب جزيين ساعات كان أقرب لكم مقالنا كنحبر نفتو زي خبركم تخاتلتنا نلومي بزح زي توعو حق تاتور دي فرانس حيزنا لكم قريبنا لنا برخم اقتتال سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا سحاب سني تروفتا نفسد النهار سينما سمري اتفلما عوت مدرخ تور دي فرانس ماوريس غارين كم زخونه خفلت انكلو اتفلما عوت تبايلو خبدك انت خونه غنستغوانا صف عوت تسرزلو دما نسو بعلو اب فلما عوت مخانو زي غرما يكونن استقدادا ماي فلما عوت ناي مدرخ كخون زخاله اب مونغو وددر مس دخمه اب غونو تحلف زنبرت بابور كيدو مس سايكلو كسقلا دحر مخالو اب تمزازم حنصات قدم مبصحو اقديمو قدم 3 كيلومترات بموراد نتوددر كعوتلو خيلو اب تغزيتي توددر بقطتا كمحلالفلو ابزي كللو درجه معباله بمنبارو بلعل زقدح كاميراتات بزي منبار نغزي اكو ختالل انتخاله دحيرو جن استطقملو ميلا تصنيعو عوتو كم استحدغ يزفلت تور دي فرانس حدا كابتو ماب عالمنا كاب زلو ناي قددم بشكليتا وددرات بجراند تور زفلت كوينو مس جيرو دي ايطاليان فولتا اسبانيان تمديبو تزبزح ناي وددر كيلومترات زسرع اليوم مبزحتو اغزي تور دي فرانس لعل 3000 كيلومتر زشفن عينت وددر ندات بالغ قلت صنح كوينو كابونا بو تزبزح كيلومترات زشفن له عام دما اب 1920 كوينو 3570 كيلومترات زشفن زنوحه تبايلو تغليص له اب قددم بشكليتا خابزالخت زبزح مخانو زنغرلو ماي كم زخونه يزفلت بجمجام اب حدا وقتي وددر مالته اب حدا غزي مالتيو لعلي 42 شح غوما ماي كم زالخ ينغر زين تكالات مشط اماي هاجر فرنسا كابتي 40 زلعله متن اتاو زرخبالون مخانو يزنغر بزي كازي منغست فرنسا ابز غزي زي نقرص عمتاو اتاو نايزن تكالات بعصفي كم زوسخول يزنغر اب تور دي فرانس عوتو تقادمتي نلتو اب بلصات تقادمت عالمنا زسرعلهم موت سلازخونه اب بوديوم داي بو عوت زيدلن زي حل من تقادم ايلن بزحات بلصات ناي عالمنا تقادمت نزوددر كو خعوتلو انتخالو اتكساب حجي كبرو سناي زعوت حيز زركب تقادم ايغن ايدي مركز كوينو 34 غزي بمعواتي بلص تقادم اي تبايلو كبر سم لبيسو زلو بزي كازي ماركا فندش ولادا بتمساسالي 34 غزي نزي مدرخ زقعوتلو خاله يقداس نز كبرو وسن زي اقديمو ز حزه مركز بمخانو كساب حجي ناي كبر سمو بمركز يتصحف زلو تور دي فرانس بزي كاتي وقعوي متصويعو زخونه تور دي فرانس ويدما زور فرنسا بلا غرناده بوچلا تبايل زفلت زمتصوع زي كمساغوا ويدما مللي ناي زوددر بمخان بقندو بدق هاجر زصواع شميو معر تخنقلصو زصنحنا ابزو وددر ززحلخ متن لترو ماي بتمساسالي تور دي فرانس فلي مكساب ززازم زلو ناي 3 سمون غزي تراي دغفتن كالوت ابالات غانتاتاتن غديفكا تقادادمت تراي زهلخو متن كالوري ويدما صعات مغبي مسنعزب كساب 123 شح كالوري كم زبصح يزنغر ززخونلو دما بنفس وكف مدرخ تقادادمتي كاب 4 كساب 5 شح زبصح كالوري كم زهلخ ينغر ازي مستي هبوب عينت مغبي زهلخو ماكدونالد مسنه ودادرو اب نفس وكف مدرخ حساب 252 متن ماكدونالد كم زهلو ينغر
ብዘይካዚ ተቀዳድምቲ ኣብ ግዜ ውድድር ካብ ነፍሶም ዝወፅእ ረሃጽ ተዓዚብኒ ያሉና ተቀዳድምቲ ብገምጋም ሓደ መድረኽ ፈሊሞም ክሳብ ዝዛዝምዎ እንተወሓደ 17 ግዜ ከም ዝርህጹ ክንገር እንከሎ ብሓፈሻ ዓቕን ካብ ነፍሶም ዝወፅእ መጠን ረሃጽ ድማ ሓደ እኹል ሰብ 39 ግዜ ዝሸኖ ዓቕን ሽንቲ ናይ ኩሎም ተቀዳድምቲ ኣብ ሓደ መድረኽ ዝርህጽዎ ዓቕን ምዃኑ ይረድኡ ቱር ዲ ፍራንስ ዝዓበየ ውድድር ምዃኑ ዝንገረሉ ብዙሓት ረቑሒታት እኳ እንተሃለውዎ ሓደ ካብኡ ግን ነዚ ውድድር ንምዕዛብ ብኣካል ኣብቲ ቦታ ዝርከቡ ቁፅሪ ተዓዘብቲ ምዃኑ እዩ ዝፍለጥ ብዘይካዘን ዝሓለፈ ቀረባ ዓመታት ብሰንኪ ኮቪድ ዝተመዝገበ ዋሕዲ ቁፅሪ ተዓዘብቲ ኣብ ነፍሲ ወከፍ ውድድር ብገምጋም 12 ሚልዮን ተዓዘብቲ ብዝርከቡ ፀብፃባት ስታቲስቲካዊ ሓበሬታ ናይዚ ውድድር ይእምት ቱር ዲ ፍራንስ ሓደ ካብ ዝዓበዩ ኣድከምትን ከበድትን ውድድራት ቅድድም ብሽክሌታ ዓለምና ኮይኑ ብፍላይ ነቶም ንፈለማ እዋን ዝወዳደሩ ተቀዳድምቲ ብሰንኪቲ ቀዳማይ ተመክሮኦም ምዃኑን ሓድሽ ክሊማ ዘጋጥሞምን ካልእና ተኣሳሲርካ ንዝተዳለወሎም መድረኻት ናይ ዘይምዝዛም ማለት ኣብ ሞንጎ ውድድር ምቁራጽ ዝኣመሰሉ ተርእዮታት ልሙዳት እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግን ውሕዳት ቁፅሪ ተቀዳድምቲዮም ነቲ ውድድር ዘይዛዘምዎ ኣብ 1919 እንተደኣ ተዓዚብና ግን 10 ተቀዳድምቲ ጥራዮም ነቲ ዝተዳለወ ሎም መድረኽ ክዛዝሙ ኽኢሎም እቶም ዝተረፉ ዝበዝሑ ተቀዳድምቲ ድማ ካብ ሞንጎ ውድድር ከቋርጹ ተራእዮም ቀንዲ ምኽንያት ናይዚ ዘይልሙድ ተርእዮ ብዘይካቲ ክብደት ናይቲ ውድድር ተወሳኺ ሕማቕ ክሊማ ዝዓብለሎ ብምንባሩ ተደጋጋሚ ሓደጋታት ከጋጥም ስለ ዝተረኣየ ተቀዳድምቲ ውድድር ከቋርጹ ከም ዝሕሾም ተረዲኦም ዝወሰንዎ ውሳኔ እዩ ነይሩ ኣብ ቱር ዲ ፍራንስ እንተወሓደ 3 ናይ ዕረፍቲ መዓልታት ከም ዘለዋ ይዝንገር ተቀዳድምቲ ኣብዘን ናይ ዕረፍቲ መዓልታት ጠቕላላ ኣብ ናይ ዕረፍትን ድቃስን ወይ ፊልምታት ኣብ ምርኣይ ይኹን ኣብ ናይ ምዝንጋዕ ንጥፈታት የሕልፍዎ ይኾኑ ብምባል ግምታት ንህብ ብዙሓት ሰባት ኢና እንተኾነ ግን እቲ ሓቂ ከም ዘይኮነ ተቀዳድምቲ ኣብ ልምምድ ማለት ብሽክሌታ ምዝዋር እዮም ዘሕልፍዎ ከመይሲ ኣብታ ትመጽእ መድረኽ ኣብ ቁመና ሃልዮም ክወዳደሩ እንተኾይኖም ላክቲክ ኣሲድ ተባሂሉ ዝፍለጥ ካብ ውሽጢ ኣካላትና ዝፍጠር ሆርሞን ክወፅእ እንተዘይክኢሉ ተዛንዮም ክወዳደሩ ይክእሉን እዮም ነዚ ኣሲድ እዚ ድማ ብብርቱዕን ኣድካምን ልምምድ ጥራዮም ዝተግብርዎ ኣብ ቱር ዲ ፍራንስ ካብ ዝዕወቱ ተቀዳድምቲ ኣብ ሞንጎ ቀዳማይን ካልኣይን ዘሎ ናይ ግዜ ፍልሊ እቲ ኣዝዩ ጸቢብ ተባሂሉ ዝፍለጥ ኣብ 1989 ሊሞንድ ነቲ ውድድር ክዕወተሉ እንከሎ ላውረን ፊግነን ድማ ካልኣይ ኮይኑ ክዛዝም እንከሎ ዝነበረ ናይ ግዜ ፍልሊ 2 ማይክሮ ሰከንድ ጥራይ ከም ዝነበረን ክሳብ ሕጂ እቲ ዝጸበበ ምዃኑን እዩ ዝፍለጥ ኣብ ቱር ዲ ፍራንስ ዝዕወቱ ብምሎም ተቀዳድምቲ ጠቕላላ ንሽልማት ኢሉ ዝስላዕ መጠን ገንዘብ 4.3 ሚልዮን ዶላር ምዃኑ ዝፍለጥ እዚ ብሓፈሻ ኣብ ኩለን ማልያታት ዝወዳደሩ ተቀዳድምትን ጋንታታትን ከምኡውን ካልኦት ንዝጸንሐ ክብረ ወሰናት ዝሰብሩ ተቀዳድምቲ ንሽልማት ኢሉ ዝዳሎ መጠን ገንዘብ ምዃኑ ዝንገር ኣብ ርእስቲ ኣቐዲምና ጠቒስናዮ ዝጸናሕና ንቱር ዲ ፍራንስ ብኣካል ተረኺቦም ዝዕዘብዎ ሰባት ብተወሳኺ ብገዝኦም ብምዃን ብሞስኮ ቴሌቪዥን ዝዕዘቡ ድማ ብገምጋም ክሳብ 3.4 ሚልዮን ከም ዝበጽሑ ዝንገር እዚኦም እቶም ብተኸታታሊ ንኹሉ መድረኻት ናይ ዝውድድር ዝዕዘቡ ክኾኑ እንከለዉ እቶም ኣብ ዝጠዓሞም ዘበለ ዝርዩን ምዕዛብ ፈሊሞም ዘቋርጽዎን ኣብ ዝቝፅሪ እዚ ኣይኣትውን እዮም
ቱር ዲ ፍራንስ ፈሊሙ ክሳብ ዝዛዝም ልዕሊ 720 ብሽክሌታ ኣብ መዓላ ወይ ድማ ኣብ ስራሕ ክጽመዳ እንከለዋ ብዘይካ ዝውን ምስ ተቐዳድምቲ ኣብ ጽርግያ ዝወርዳ መካይን ሓንቲ ጋንታ ካብ ዝተባሃለቶ መምርሕ ናይቲ ሒዛተን እትቐርብ መካይን ዘይትወጽእ ክኸውን እንከሎ ሓንቲ ጋንታ ሓንቲ መኪና ጥራያ ክትቀርብ ዝፍቀዳ ባርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ኣብ ትሕዝቶ መደብ ስፖርት ዘዳለናዮ ዝተኸታተልኩም እዩ ነይሩ ኣብዚ መጽእ ብፍሊ ዝበለ ትሕዝቶ ይራኸበና ብወገና ሰሰናይ ንምንኤልኩም ላይክ ሼር ምግባር ኣይንሕማቕ እንዳበልና ንሰናበተኩም ብድሓን ዋዕሉ Film